اوڏ اسان جي غريب ماڻهوء جي ڪنهن سان ڏاڍائي سان جي ڏنگائي ڪونه ٺهندي نه. ڪونه ٺهي ٿي هوڏ اسان جي سادي آهي لوڏ اسان جي گنجي ڦاٽل گوڏ اسان جي سا به مٽيء ۾ آهي ميري پاڻ نه ڄاڻون هيري ڦيري سادو کائون سائين سادو پايون تڏهن ته ڪنهن جي دل تي ناهيون ٻڌ ته توکي حال ٻڌايون ٻڌ ته توکي حال ٻڌايون. هاڻي اصل ۾ مون اهو شعر لکيو جو اسان جي پروگرام ۾ منسٽر ٿي سسئي پليجو ۽ الاهي سترا ڪتاب لکيو پيا فن سين ڪير ان کي ڇپرايون ڪيئن ڪيون اديب اديب گهراڻي سان واسطو آهي سسئي پليجو جو اها اسان جي پروگرام ۾ آئي آئي ته مان شعر جيڪو آهي سو لکي ۽ جڏهن اسٽيج تي آيس ته مان هن سان مخادم ٿي، سسئيء سان مخادم ٿي ۽ مون جيڪو آهي سو شعر هن کي ٻڌايو ۽ هن کي به الله ايمان ڏني. چئن پنجن سگهڙن جا جيڪي اتي هيا اسان جا، انهن جا وظيفا مقرر ڪري وئي. صحيح ڳالهه آهي. وظيفا مقرر ڪري وئي جيڪي اسان کي ملندا آهن 60 70 هزار مهيني سال ۾ ڏيندا آهن ته هن کي به الله ايمان ڏنو. سو مون اصل ۾ لکيو ان جي لاء هو ته هاڻي اسان جيڪو ڪجهه لکيو آهي، اسان جيڪو ڪيو آهي، انهن کي اسان ڪيئن ڇپائينداسين، غريب ماڻهو آهيون. اشارو آهي شعر ۾ هاڻي هو ته ڏاها ڏاها ماڻهو آهن، وزير جيڪي آهن، منسٽر آهن، عورتون يا مرد ته ايترو ته هنن وٽ عقل آهي نه. سو تڏهن مون شعر چيو ته. ڪو نه ٺهي ٿي هوڏ اسان جي، سادي آهي لوڏ اسان جي، گنجي ڦاٽل گوڏ اسان جي، سا به مٽيء ۾ آهي ميري، پاڻ نه ڄاڻون هيري ڦيري، سادو کائون، سادو پايون، تڏهن ته ڪنهن جي دل تي ناهيون، ٻڌ ته توکي حال ٻڌايون، ٻڌ ته توکي حال ٻڌايون. ڪوڙ ٻٽاڪون هڻندا ناهيون، کاهيون ٻيلي کڻندا ناهيون، تڏهن ته ڪنهن کي وڻندا ناهيون. ڪوڙ ٻٽاڪون هڻندا ناهيون، کاهيون ٻيلي کڻندا ناهيون، تڏهن ته ڪنهن کي وڻندا ناهيون. ڪوڏر سان آ ڪم اسان جو، اس نه ساڙيو چم اسان جو، کوڙ کنياسون واٽ روايون، تڏهن ته ڪنهن جي دل تي ناهيون. ٻڌ ته توکي حال ٻڌايون، ٻڌ ته توکي حال ٻڌايون. اڃا ڇا ڪندا آهيون اسان، سهڻيون جاٽون جوڙيندا آهيون، موڪن جا منهن موڙيندا آهيون، ٻارا ٻڌي ٻوڙيندا آهيون، سهڻو صفا ريج رجائي، ٻڌي پاڻي ٻنو جهلائي، وري هر اچي ته هرڙو ڪاهيون، تڏهن ته ڪنهن جي دل تي ناهيون، ٻڌ ته توکي حال ٻڌايون، ٻڌ ته توکي حال ٻڌايون. اڃا مون عرض ڪيو ته. ڪوسيء پاڻ پگهاريون، ڪڻڪ لاهي پوکيون ساريون. ٿڌيء ڪوسيء پاڻ پگهاريون، ڪڻڪ لاهي پوکيون ساريون. هزار مڻ ٿين اسان جون ٻاريون. ان کڻي ويو ڪل ڀوتار، پٽي ميڙي ويو ڪمدار. اڃا به ويا آهن قرضي بنايون. ٻڌ ته توکي حال ٻڌايون، ٻڌ ته توکي حال ٻڌايون. انقلابي شاعري آ. ها نه بس مٽجي ويو آ رنگ اسان جو ڳڻ ۾ ڪونهي انگ اسان جو ڪنهن جي دل تي ئي غريب ماڻهو هاري ڪونهي نه مٽجي ويو آ رنگ اسان جو ڳڻ ۾ ڪونهي انگ اسان جو ننگيء تي آ ننگ اسان جو خلقيو آ جنهن خالق سو آ ملڪ سڄي جو مالڪ سو آ جهڙا تهڙا ان جا آهيون تڏهن ته ڪنهن جي دل تي ناهيون ٻڌ ته توکي حال ٻڌايون سور پرائي سور انهيء مان سکڻو آهي، گهڻو لکيو اٿم لکڻو آهي. سور انهيء مان سکڻو آهي، گهڻو لکيو اٿم لکڻو آهي، ادي اديء کي به ڏسڻو آهي. غلام مڱريا، غلام مڱريا ڏک نه رهندو، غلام مڱريا سور نه رهندو، نيٺ ته ڪو ئي سار به لهندو. ڪل ته ڪونه ڇڏيندا، ڪو نه ڪو ايندو. سور انهيء مان سکڻو آهي، گهڻو لکيو اٿم لکڻو آهي، ادي اديء کي ڏسڻو آهي، غلام مڱريا غم نه رهندو، نيٺ ته ڪو ئي سار به لهندو، بس شعر لکي پيا آگ اجهايون، تڏهن ته ڪنهن جي دل تي ناهيون، ٻڌ ته توکي حال ٻڌايون، ٻڌ ته توکي حال ٻڌايون. ڏاڍو داد به ڏنائين.